مرحبا میاشت رمضان دا مرحبا صد مرحبا میاشت رمضان دا مرحبا صد مرحبا نازل کی قرآن دا مرحبا صد مرحبا نازل کی قرآن دا مرحبا صد مرحبا میاشت رمضان دا مرحبا صد مرحبا میاشت رمضان دا مرحبا صد مرحبا نازل کی قرآن دا مرحبا صد مرحبا نازل کی قرآن دا مرحبا صد مرحبا لست دا رحمت رزي هم دا شفقت رزي لست دا رحمت رزي هم دا شفقت رزي بخش دا غفران دا مرحبا صد مرحبا میاشت رمضان دا مرحبا صد مرحبا میاشت رمضان دا مرحبا صد مرحبا نازل کی قرآن دا مرحبا صد مرحبا نازل کی قرآن دا مرحبا صد مرحبا دا دا برکت میاشت دا دا عبادت میاشت دا دا برکت میاشت دا دا عبادت میاشت فرض کرلے پاک سبحان دا مرحبا صد مرحبا میاشت رمضان دا مرحبا صد مرحبا میاشت رمضان دا مرحبا صد مرحبا نازل کی قرآن دا مرحبا صد مرحبا نازل کی قرآن دا مرحبا صد مرحبا غم دا آخرت کوا دیر دیر عبادت کوا غم دا آخرت کوا دیر دیر عبادت کوا دیر دا ارمان دا مرحبا صد مرحبا میاشت رمضان دا مرحبا صد مرحبا میاشت رمضان دا مرحبا صد مرحبا نازل کی قرآن دا مرحبا صد مرحبا نازل کی قرآن دا مرحبا صد مرحبا بخش دا اللہ غوڑا تی پجڑا غوڑا بخش دا اللہ غوڑا تی پجڑا غوڑا شکل دا جانان دا مرحبا صد مرحبا میاشت رمضان دا مرحبا صد مرحبا میاشت رمضان دا مرحبا صد مرحبا نازل کی قرآن دا مرحبا صد مرحبا نازل کی قرآن دا مرحبا صد مرحبا میاشت رمضان دا مرحبا صد مرحبا میاشت رمضان دا مرحبا صد مرحبا نازل کی قرآن دا مرحبا صد مرحبا نازل کی قرآن دا مرحبا صد مرحبا